كل يوم هناك لبحليلة كي ترقدت البلادة وتغفلت la ville، كي يتقفلوا البيبانة ويتغمضوا العينينة، برا نقول لك العجب قاعد يصير. كل يوم هناك لبحليلة كي ترقدت البلادة وتغفلت la ville، كي يتقفلوا البيبانة ويتغمضوا العينينة، برا نقول لك العجب قاعد يصير. الحكاية الأولى c'est le genre d'histoire اللي يحكيوها الناس على الصباح، يقول لك ما سمعتيش البارح والصار؟ تشفى عليه هذاك jeune اللي ديما ساكتة، البارح دار accident هو وصحيبو ماتوا مساكن. l'affaire تاعهم بدات بالخميس على 8، كانوا قاعدين في ال quartier كارهين من هاد الدنيا، القلقة حكمتهم والسهرة راهي ثقيلة، قاعدين يخموا كيفاه يجيبوا هاد الليلة. واحد فيهم قال نعرف واحد البلاصة نعقبوا فيها وقت المشاكل كل تتفاصى، تزهى وتنسى وتروح طول سك. مالا راحوا مع بعضهم direction لل discothèque. كي دخلوا لقاو ناس يشطحوا كي العميانة، الدنيا حمرا وبيضة مخربطة ب les jeux de lumière، الدخنة مع الدخلة خضرة ومخبرة، العباد كل مخمرة خبية ومخدرة. مهم نكمل خلينا في المفيدة، بقاو يفركتوا حتى نلقاو طابلة vide، جاهم ال serveur جاب لهم ما باردة ولي ولا ربعة قراعي تاع ام الخبائث. هاك واللي جانا واشربوا بالصحة حتى مخكم يخمر وش يحكي من الصحراء، الكاس ينسيكم في الشي اللي قلقكم، الكاس ينسي ماما في الرب اللي خلقكم. يتلونسا défi دورو بيهم des belles filles، défilé تدير les filles والكيف قلب لي ولا مطفي، la belle vie la belle vue vraiment كلش double V، عقله ولا فارغ vide وما بقاش منرفي. 3 تاع الصباح راح يقفل البار، هذاك هو درك الوقت لازم يرجعوا للدار، حالتهم ما تفرحش الريح يدي ويجيب فيهم، مشهم قادرين يوقفوا حتى على رجليهم، يركبوا في الطوموبيل ينوضوا الموتور، يقولوا لبعضهم وش نديروا la terreur، الطريقة فارغة وما كان والو القدام، ويا نعم بوها عفس l'accélérateur خلينا نقفلوا ال compteur و les soupapes كل يتفلقوا، تولها مليح كيف يديكلونشي وحدو التوربو، 120 130 140 150. كي وصلوا لل virage سمعنا واحد الصوت، واحد فيهم يدي ورجليه تقصوا، الاخرى كي جاوه les secours ما لقاوش راسو. الحيرة تقول لي الحكاية سمعتها كي غيرة، ما صراتش مرة واحدة اي ديما قاعدة تصير. كل يوم هناك كده حليلة كي ترقدت البلادة وتغفلت la ville، كي يتقفلوا البيبانة ويتغمضوا العينينة، برا نقول لك العجب قاعد يصير. كل يوم هناك كده حليلة كي ترقدت البلادة وتغفلت la ville، كي يتقفلوا البيبانة ويتغمضوا العينينة، برا نقول لك العجب قاعد يصير. كل يوم هناك كده حليلة كي ترقدت البلادة وتغفلت la ville، كي يتقفلوا البيبانة ويتغمضوا العينينة، برا نقول لك العجب قاعد يصير. كل يوم هناك كده حليلة كي ترقدت البلادة وتغفلت la ville، كي يتقفلوا البيبانة ويتغمضوا العينينة، برا نقول لك العجب قاعد يصير.